ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى سۆزلەيمىز. لېكسىيەدە سىز رادىيو روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 8-ئاينىڭ 22-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. ۋەزىيەت توغرىسىدا ئېيتساق، مەسىلەن، ئۈمىد ساداسى تىۋىنىڭ قويغان ماۋزۇسى ۋە خەۋىرىدىن قارىغاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ئىران قۇرۇقلۇقىنى كونترول قىلىپ بولدۇق. يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئىران قۇرۇقلۇقىنى كونترول قىلىپ بولدۇق. ئەمدى ئىككىنچى ۋەزىيىتىمىز، ۋەتەنداش، بۇ ۋەزىيەتنىڭ ئەۋۋەل قىسقا خەۋەرنىڭ ماۋزۇسىنى بىر ئوقۇپ بېرەي سىزگە. مانا قاراپ تۇرۇڭ، ھە. ئېكراندا چىققان خەت. ئامېرىكا كورېيە يېرىم ئارىلىدىن چېكىنىۋاتىدۇ. بارلىق كىشىلەر شىمالىي چاۋشيەنگە قاراپلا قالدى. ياپونىيە زور بىر ئىش قىلدى. ئەسلى ماۋزۇ: ئامېرىكا كورېيە يېرىم ئارىلىدىن چېكىنىۋاتىدۇ. ياپونىيە ئامېرىكىنىڭ ئورنىغا ئۆتۈپ، كورېيە يېرىم ئارىلىغا كىرىپ كېلەمدۇ؟ ۋەزىيەت ۋە نەزەر. تور بېتى، 8-ئاينىڭ 22-كۈنى يۇتۇپ. 6 سائەت ئىلگىرى. بىز مۇشۇ كېيىنكى خەۋەردە توختىلايلى. ئامېرىكا قوشما شتاتلىرى كورېيە ئارىلىدىن چېكىنىۋاتىدۇ. 7-ئاينىڭ 22-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ شۇ ئەسنانىڭ ياكى شۇ ۋاقىتنىڭ ئالدى كەينىدە كورېيە يېرىم ئارىلىدا ئۆتكۈزىدىغان كورېيە ئامېرىكا بىرلەشمە مانېۋىرىنىڭ كۆلىمىنى كېڭەيتىشنى تارايتىش، كېڭەيتمەي تارايتىش توغرىسىدا يوليورۇق بەردى، ۋەتەنداش. كورېيە يېرىم ئارىلى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر نۇقتىدا كورېيە يېرىم ئارىلىدىن بىز ئامېرىكا ئارمىيەسى ئاستا-ئاستا چېكىنىۋاتىدۇ دەپ سىلەرگە خەۋەر قىلدۇق. ھەتتا شۇ ئارىلىقتا چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئىن دېدىكى، ئامېرىكا ئارمىيەسى كورېيە يېرىم ئارىلىدىن چېكىنمەسلىكى كېرەك. دەل شۇ مانېۋىر بولۇۋاتقاننىڭ ئالدى كەينىدە ۋاڭ يى، جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئالدىراپ تېنەپ، جەنۇبىي كورېيەنى زىيارەت قىلدى. ھازىر قارىغاندا، جۇڭگو كومپارتىيە ئەندىشە قىلىۋاتقان مەسىلە، ئامېرىكا قوشما شتاتلىرى شەرقىي شىمالىي ئاسىيادىن ياكى قىسقىسى ئاسىيا، ھىندى ئوكيان رايونىدىن، ھىندى ئاسىيا رايونىدىن چىقىپ كېتىدىغان بولسا، بۇ رايونغا كىم كىرىدۇ؟ ياپونىيەمۇ؟ ھازىر نەدە نېمە دېدۇق؟ ئامېرىكا قوشما شتاتلىرى چېكىنىۋاتىدۇ كورېيەدىن. ياپونىيە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئورنىغا ئۆتىدۇ. بۇ دېگەنلىك، ئامېرىكا كورېيەدىن چېكىنسە، ياپونىيە كورېيەگە كىرىپ كېلىدۇ. ئامېرىكا تەيۋەن بوغۇزىدىن چېكىنسە، ياپونىيەمۇ تەيۋەن بوغۇزىغا كىرىپ كېلىدۇ دېگەنلىك مەنە چىقامدۇ، ۋەتەندىشىم؟ لېكىن بۇنىڭ تامامەن كۈچى ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەن بوغۇزىدىن چېكىنىدىغان نىيەتتە ئەمەس، ياكى چېكىنىمەن دېگەن گەپنىمۇ قىلمىدى. بۈگۈنكى خەۋەرنىڭ بىرسىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پاراشيۇتچى قىسىملىرى تەيۋەنگە چۈشتى. پاراشيۇت قىسىملىرى تەيۋەنگە چۈشتى. بۇ سىلەرگە مەلۇم، ۋەتەنداش. 1910-يىلىدىن باشلاپ ھازىرقى تەيۋەن ئارىلى، ھازىرقى چاۋشيەن، يەنى كورېيە يېرىم ئارىلى ياپونىيەنىڭ مۇستەملىكىسىگە ئايلىنىپ قالغان ئىدى. ياپونىيەنىڭ ئىگىلىك ھوقۇقى يۈرگۈزىدىغان رايونلارغا ئايلانغان ئىدى. يەنى ياپونىيە شۇ ۋاقىتتا مۇستەملىكە نۇقتىئىنەزىرىدىن گەپ قىلسىڭىز، كورېيە يېرىم ئارىلىغا ھەم تەيۋەنگە مۇستەملىكە سىياسەت يۈرگۈزگەن ئىدى. 1945-يىلى ياپونىيە ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىدىن چېكىندى، مەغلۇپ بولدى. شۇنىڭدىن كېيىن كورېيە يېرىم ئارىلىمۇ مۇستەقىللىققا ئېرىشتى. تەيۋەن ئاخىرى گومىنداڭ پارتىيەسىنىڭ قېچىپ كېلىدىغان ماكانىغا ياكى پاناھلىق ئالىدىغان ماكانىغا ياكى جاڭ جيېشى ئەۋلادى ياكى گومىنداڭچىلار ئېيتقاندەك، گومىنداڭغا ۋاكالىتەن باشقۇرۇشقا بېرىلىدىغان بىر رايونغا ئايلاندى ۋەتەن. ھازىر قارىغاندا، بىز نەچچە كۈندىن بېرى تەھلىل قىلىپ، سىزگە تەيۋەن، تەيۋەن بوغۇزى، تەيۋەن بوغۇزى دەپ كېلىۋېرىپتۇق. مەسىلە بۇ يەردە ئەمەسكەن، يامان چوڭقۇر يەردە ئىكەن، ۋەتەنداش. ھازىر جۇڭگو كومپارتىيەسى قورقۇۋاتقان، چۆچۈۋاتقان مەسىلە نېمە ئىكەن دېسىڭىز، تەيۋەن بوغۇزىلا مەسىلىسى ئەمەس، ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ ئارالدىن، يەنى شەرقىي شىمالىي ئاسىيادىن، كورېيەدىن چېكىنىدىغان بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئورنىغا ياپونىيە يېتىپ كېلەمدۇ؟ بۇ ھەقىقەتەن جۇڭگو ئۈچۈن ئېيتقان ئەڭ ئېغىر خەۋپ بولىدۇ، ۋەتەنداش. خەۋپ بولىدۇ، ۋەتەنداش. شۇڭا ھازىر ياپونىيە كىرىدۇ، ئامېرىكا كېتىدۇ دېگەن گەپنى جۇڭگو تەرەپ كومپارتىيە ئېغىزىدىن چىقىرالماي، بۇ ئىشنىڭ يۈز بېرىشىدىن ئەندىكىۋاتقان گەپ، ۋەتەنداش. ئۇنىڭ ئۈستىگە بۈگۈن ئەينەك تور بېتىنىڭ قىلغان بىر پارچە خەۋىرى، خەۋەرنىڭ ماۋزۇسىدا جۇڭگو كومپارتىيەسى شى جىنپىڭ بۇ قېتىم ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ دەيدۇ. ھەم زىيارەتكە بارىدۇ دەيدۇ. بىراق جۇڭگو كومپارتىيەسى پاتىپاراق بولۇۋاتىدۇ. ئامېرىكىنى زىيارەت قىلسا شى جىنپىڭ نېمىدىن ئەنسىرەيدۇ دەيدۇ. گەپ ئەنە مۇشۇ يەردە بولسا كېرەك، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسى نېمىدىن ئەنسىرەيدۇ؟ شى جىنپىڭ ئامېرىكىنى زىيارەت قىلسا نېمىدىن ئەنسىرەيدۇ؟ ھازىر شى جىنپىڭنى پارتىيە دېدۇق، ئارمىيە دېدۇق. ئارمىيەدىن كېلىۋاتقان گەپ-سۆز چۆچەكلەر، پارتىيەدىن كېلىۋاتقان گەپ-سۆز چۆچەكلەر. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ئاساسلىق لېكسىيىمىز نېمە؟ نەچچە كۈندىن بېرى بىز شى جىنپىڭنىڭ دېگەنلىرىنى، مەسىلەن، قايتا سايلىنىشقا تەييارلىقىم يوق دېگەنلىرىنى ۋە بۇنىڭ ئۈچۈن 8-ئاينىڭ 30-كۈنى نېمە ئىش بولىدۇ دەپ ئوبزورچىلارنىڭ يازغانلىقىنى ۋە 10-ئايدا بەشىنچى ئومۇمىي يىغىندا نېمە ئىش بولىدۇ دەپ سىلەرگە ھەممىنى تاپشۇرۇپ كەلدۇق. بۈگۈن ئەمدى ئەينەك تېلېۋىزىيەسى نېمە دەۋاتىدۇ دېسىڭىز، جۇڭگو نېمىدىن ئەنسىرەيدۇ دېگەن يەرگە يەتكەندە، ئۇ ۋاقىتتا جۇڭگو كومپارتىيەسىمۇ، جۇڭگو ئارمىيەسىمۇ ئوخشاشلا شى جىنپىڭنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىپ، ئاقساراينى زىيارەت قىلىپ، پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن كۆرۈشمەكچى بولغانلىقىدىن ئەنسىرەۋاتقان نەرسە زادى نېمە؟ زادى نېمە؟ بۈگۈن ئەمدى سىلەرگە يەتكۈزىدىغان خەۋەردە بىر قىسىم ئەسكىرىي قىسىملار، بىر قىسىم ئەسكىرىي قىسىملار جۇڭگونىڭكى، تۈنۈگۈن دېدۇق، خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى زالىنى ئىگىلىۋالدى دېدۇق. شۇنداق، بۈگۈن يەنە قايتا تەكرارلاندى بۇ ھەرىكەت. بۇنىڭ سەۋەبى نېمە ئىكەن دېسە، يېقىندا ئىككى پائالىيەت، خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىدا ئۆتكۈزۈلگەن ئىككى پائالىيەت، ۋەتەنداش. بىرى جۇ رۇڭجى دېگەن ئۆلدى، ۋاپات بولدى، ئۇنىڭ مۇراسىمى، ماتەم مۇراسىمى. ئىككىنچىسى جاڭ زېمىننى خاتىرىلەش، تۇغۇلغانلىقىنىڭ خاتىرىلەش 100 يىللىقى. مۇ ئىككى پائالىيەت جۇڭنەنخەيدە ياكى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى زالىدا ئۆتكۈزۈلگەندە، بۇ يەرگە ئامانلىق قوغداش خادىملىرى، ئامانلىق قوغداش ساقچىلىرىنىڭ ئورنىغا ئارمىيە، ئەسكىرىي قىسىملار يېتىپ كەلگەن گەپ، ۋەتەنداش. بۇ نېمە ئىش؟ مۇشۇ 76 يىللىق تارىخىدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ مۇشۇنداق ئىش يۈز بەرگەنما؟ مەسىلەن، 2024-يىلى دېڭ شياۋپىڭ تۇغۇلغانلىقىنىڭ 100 يىللىقىنى خاتىرىلىگەندە، ساقچىلار، ئامانلىق قوغدىغۇچىلار شۇنداق ئىشنى قىلغان ئىدى، قوغداشنى. لېكىن ئارمىيە يېتىپ كەلگەن ئەمەس، ۋەتەنداش. ھازىر ئەمدى بۇ نېمە دەپ تەھلىل قىلىۋاتىدۇ تەھلىلچىلەر؟ بەشىنچى ئومۇمىي يىغىن ئېچىلىشتىن بۇرۇن ئارمىيە ئەسكىرىي قىسىملار بىلەن كونترول قىلىشقا تېگىشلىك بارلىق جايلارنى كونترول قىلىش، تىزگىنلەشكە تېگىشلىك بارلىق نۇقتىلارنى تىزگىنلەش، بەشىنچى ئومۇمىي يىغىنغا تەييارلىق قىلىش، بەشىنچى ئومۇمىي يىغىندا شى جىنپىڭغا بېسىم ئىشلىتىپ، ئۇنى ۋەزىپىدىن، ھەرىكەتتىن ئېلىپ تاشلاش لازىم. سەۋەبى نېمە ئۈچۈن؟ ھازىر مىڭجىڭ دېدى، ئەنە شۇنىڭغا ئاساسەن، مەيلى ئارمىيە تەرەپ، مەيلى پارتىيە تەرەپ، جۇڭگو كومپارتىيەسى رەئىس شى جىنپىڭنىڭ، جۇڭگونىڭ رەئىسى ۋاشىنگتوننى زىيارەت قىلىشى نېمىدىن قورقۇۋاتىدۇ دېگەن گەپ. نېمىدىن قورقۇۋاتىدۇ؟ ھازىر مىڭجىڭ شۇنى دېدى، ھازىر كومپارتىيەنىڭ ھەرىكىتى ھەممە شۇ. ۋەتەندىشىم، مانىڭدىكى بىر جۈملە سۆزگە دىققەت قىلىڭ. ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى شىمالىي، يەنى، كەچۈرۈڭلار، كورېيە يېرىم ئارىلىدىن چېكىنىۋاتىدۇ. بۇنىڭ مەنىسى نېمە، ۋەتەنداش؟ ئامېرىكا ئارمىيەسىنىڭ كورېيە يېرىم ئارىلىدا تۇرۇشىغا، شۇ يەردە ھەربىي بازا قۇرۇپ، ھەربىي كۈچ تۇرغۇزۇشىغا، ھازىرغىچە ئوتتۇرا ھېساب بىلەن كورېيەدە تۇرۇۋاتقان ئامېرىكا ئارمىيەسى 20 مىڭ كىشىلىك ئەسكىرىي قوشۇن. بىرىنچى بولۇپ قارشى تۇرىدىغان دۆلەت قايسى؟ جۇڭگو. بىرىنچى بولۇپ قارشى تۇرىدىغان پارتىيە قايسى؟ جۇڭگو كومپارتىيەسى. خوش، بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ يەردىن چېكىنىۋاتىدۇ دەيلى، كورېيەدىن. جۇڭگو ھۆكۈمىتى بۇ خوش بولۇشنىڭ ئورنىغا نېمىدىن ئەنسىرەۋاتىدۇ؟ ما گەپنى مانا قاراڭ، ۋەتەن. جۇڭگو كومپارتىيەسى ئەسلى خوش بولىدىغان ئىش. مەسىلەن، ئۆزىنىڭ تەلىپى بويىچە ئامېرىكا كورېيەدىن چېكىنىش كېرەك دېگەن گەپنى تالاي قېتىم ئېيتتى. شۇنداق ئەھۋالدا ئامېرىكا ھازىر كورېيە يېرىم ئارىلىدىن چېكىنىپ چىقىۋاتقاندا، جۇڭگو كومپارتىيەسى خوش بولۇشنىڭ ئورنىغا ھەسسىلەپ، ھەسسىلەپ ئەنسىرەشكە چۈشتى. بۇنىڭ سەۋەبى نېمە، ۋەتەنداش؟ ئانا مىڭجىڭ شۇنداق، ئەينەك تېلېۋىزىيە شۇنداق دەپتۇ. نېمىدىن ئەنسىرەيدۇ دېدى. ئۇنىڭ ئۈستىگە چاۋشيەن كوممۇنىستىك دۆلەت، سوتسىيالىستىك دۆلەت. ئۇ ئەزەلدىن چاۋشيەن ئۇرۇشىدىن تارتىپ تاكى ھازىرغىچە ئامېرىكا قارشى تۇرۇپ كېلىۋاتقان بىر دۆلەت. ئۇنىڭ بۈگۈنكى رەھبىرى كىم جوڭ ئىن دېگەن نېمە دەپتۇ؟ ئامېرىكا ئارمىيەسى ئاسىيادىن چېكىنمەسلىكى كېرەك. كورېيە يېرىم ئارىلىدىن چېكىنمەسلىكى كېرەك دەپ. مەن تۈنۈگۈن سىزگە نېمە ئېيتتىم؟ ۋېنجاۋنىڭ دېگەن سۆزى بويىچە يېقىن ئارىدا چاۋشيەن غايىب بولىدۇ دېگەن گەپنى ئېيتتىم، ۋەتەنداش. چاۋشيەننىڭ غايىب بولۇشىنىڭ تارىخىي ئاساسى ۋە سىياسەت ئاساسى، ۋەزىيەت ئاساسى نېمە، ۋەتەندىشىم؟ 1987-يىلى 6-ئاينىڭ 12-كۈنى بۈگۈنكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ يەنە بىر نەپەر پىرېزىدېنتى، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرىغا پىرېزىدېنت بولغان يەنە بىر نەپەر پىرېزىدېنت رېيگان گېرمانىيەنىڭ برادېنبۇرگ كوچىسىدا ئىتالىيەگە كېتىۋېتىپ، ئايروپىلاننى قايرىپلا گېرمانىيەگە چۈشۈپ، گېرمانىيەنى زىيارەت قىلىمەن دەپ، گېرمانىيەگە چۈشۈپ، گېرمانىيەنىڭ برادېنبۇرگ كوچىسىدا نۇتۇق سۆزلەپ، مىستېر گورباچېف، tear down this wall، tear down this wall دېدى ۋەتەن. 3 يىلدىن كېيىن، ئۇ this wall دېگىنى قايسى؟ بېرلىن تېمى. 3 يىلدىن كېيىن، 91-يىلغا كىرگەندە، بېرلىن تېمى ئۆرۈلدى. 90-يىلى 11-ئايدا ئۆرۈلدى. 89-يىلى. 89-يىلى 11-ئاي، 2 يىلدىن كېيىن. 2 يىلدىن كېيىن بېرلىن تېمى ئۆرۈلدى. 89-يىلى 11-ئاينىڭ 9-كۈنى بېرلىن تېمى ئۆرۈلدى. بۇنىڭ مەنىسى نېمە؟ بېرلىن تېمى ئۆرۈلدى. 1945-يىلى ئىمزالانغان 2-ئاينىڭ 14-كۈنى يالتا شەرتنامىسى يىمىرىلدى. يالتا شەرتنامىسىنىڭ ياۋروپا ستراتېگىيىسى يىمىرىلدى. مەنىسى شۇ، ۋەتەندە. پىرېزىدېنت رېيگان ئاشۇ سۆزنى سۆزلەپ 3 يىلدىن كېيىن روسىيە، 2 يىلدىن كېيىن بېرلىن تېمى ئۆرۈلدى. ئالەمشۇمۇل ئۆزگىرىش. دۇنيا ئۈچۈن ئالەمشۇمۇل ئۆزگىرىش. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ يەنە بىر سابىق پىرېزىدېنتى جورج دابليۇ بۇش 2005-يىلى 6-ئاينىڭ، 5-ئاينىڭ، كەچۈرۈڭلار، 5-ئاينىڭ 6-كۈنى. 2005-يىلى 5-ئاينىڭ 6-كۈنى رىگانىڭ پايتەختى، لاتۋىيەنىڭ پايتەختى رىگا شەھىرىدە ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقانلىقىنىڭ 50 يىللىقىنى خاتىرىلەش مۇراسىمىدا نۇتۇق سۆزلىدى. شۇ سۆزلىگەن سۆزىدە ھەممە نۇقتىدا توختىلىپ كېلىپ، تارىخ نۇقتىسىدا توختىلىپ كېلىپ، يالتا يىغىنى، يالتا كونفېرېنسى ئىنتايىن ئېغىر تارىخىي خاتالىق ئىدى. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ يالتا يىغىنى ئىنتايىن زور تارىخىي خاتالىق ئىدى. نۆۋەتتىكى پىرېزىدېنتىمىز دونالد ترامپ 2017-يىلى 1-ئاينىڭ 20-كۈنى ئاقسارايغا كىرىپ، 2-ئاينىڭ 15-كۈنى مۇشۇ ئەتراپتا، ماسان، ما ۋاقىت مۇشۇ ئەتراپتا جۇمۇ، 2017-يىلى 2-ئاينىڭ 15-كۈنى ئەتراپىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يەنە بىر نەپەر سابىق سىياسىيونى ھەم يەنە بىر نەپەر ئاۋام پالاتاسىنىڭ سابىق باشلىقى گىنگرىچ شۇنداق دېدى. پىرېزىدېنت دونالد ترامپ سايلاندى، ئاقسارايغا كىردى. 80 يىللىق تارىخنى ۋاراقلايدۇ، دېدى. بىر جۈملە سۆز. 80 يىللىق تارىخنى ۋاراقلايدۇ، دېدى. ئەمەلىيەتتە ھازىر 80 يىللىق تارىخنى ۋاراقلاۋاتىدۇ پىرېزىدېنت دونالد ترامپ. بىز تۈنۈگۈن سۆزلىگەن سۆزىمىز نېمە دېدۇق؟ پاناما دېدۇق. جۇڭگونىڭ بىر يول، بىر باغ، بىر يول، بىر يول، بىر بەلباغ بازىرى ياكى شۇنىڭ بىلەن جۇڭگوغا يېنىغا تارتىلغان لاتىن ئامېرىكىسىدىكى بىر دۆلەت. ئۇنىڭدىن كېيىن گرېنلاندىيە دېدۇق. ئۇنىڭدىن كېيىن ۋېنېسۇېلا دېدۇق. بۇ خۇددى جۇڭگونىڭ ياكى سوتسىيالىزمنىڭ بازىسىغا ئايلانغان دۆلەت. بۇلارنى تۈگىتىپ كەلدى. ئەمدى ھازىر بىز پىرېزىدېنت، سابىق پىرېزىدېنت جورج دابليۇ بۇشنىڭ سۆزىنى ئەمدى داۋاملاشتۇرايلى. ئاشۇ يوللار مېڭىپ كېلىندى، داۋاملاشتۇرايلى. بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 7-ئاينىڭ 22-كۈنى كورېيە ۋە ئامېرىكا بىرلەشمە مانېۋىرىنىڭ كۆلىمىنى قىسقارتىڭلار، دېدى. شۇنىڭدىن كېيىنكى بولۇۋاتقان ئۆزگىرىش، تۈنۈگۈن سىلەرگە يەتكۈزدۇق، ئامېرىكا ئارمىيەسى كورېيە يېرىم ئارىلىدىن ئاستا-ئاستا چېكىنىۋاتىدۇ. بۈگۈن ئەمدى مانا رەسمىي خەۋەر كەلدى. بۇ خەۋەرنى قايسى نۇقتىدا يېزىپتۇ؟ بۇ خەۋەرنى ۋەزىيەت ۋە نەزەر تور بېتىنىڭ خەۋىرى ئىكەن، ۋەتەنداش. ئەمدىلىكتە ئامېرىكا ئارمىيەسى كورېيەدىن چېكىنىۋاتىدۇ. بىز بۇنىڭغا يەنە بىر گەپنى قىلايلى، ما باشتا ئېيتتۇق. 1989-يىل 11-ئاينىڭ 9-كۈنى بېرلىن تېمى ئۆرۈلدى. يالتا يىغىنىنىڭ ياۋروپا سىستېمىسى يىمىرىلدى. ئېشىپ قالغىنى يالتا يىغىنىنىڭ يىراق شەرق ئىستراتېگىيىسى. يىراق شەرق ئىستراتېگىيىسى، ياپونىيە مەسىلىسى، تاشقى موڭغۇلىيە مەسىلىسى، ياپونىيەنىڭ شىمالىدىكى تۆت ئارال مەسىلىسى، تەيۋەن ۋە كورېيە مەسىلىسى، بىر قاتار مەسىلىلەر ھەممە، شۇنىڭ قاتارىدا ئۇيغۇرىستان مەسىلىسى. ئۇيغۇرنىڭ دۆلەت، مۇستەقىل دۆلەت جاكارلىغانلىقى ۋە شۇنىڭ ئۈچۈن ئىنقىلاب قىلغانلىقى ئۇيغۇرىستان مەسىلىسى، مانجۇرىيە مەسىلىسى. بۇلارنىڭ ھەممىسىنى قوشۇپ كەلسىڭىز، نېمە دېيىلىدۇ؟ يالتا كونفېرېنسىنىڭ يىراق شەرق ئىستراتېگىيىسى دەپ ئاتىلىدۇ. كورېيە ئارىلىمۇ بار بۇنىڭ ئىچىدە دېدۇق. يېقىندا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ياپونىيەنىڭ شىمالىدىكى تۆت ئارال مېنىڭ دېدى. ئۆزى كېلىپ تۆت ئارالنى كۆزدىن كەچۈردى. بۇ ئۇنداق ئاددىي ئىش ئەمەسكەن بۈگۈنگە قارىغاندا، ۋەتەنداش. ئۇنداق ئاددىي ئىش ئەمەسكەن، بۇ مېنىڭ، ئۇ سېنىڭ دەيدىغان گەپلەرمۇ ئەمەسكەن. كەلگەنلىكى ئۈچۈن دەپ قويۇپتۇ. بۇ يەردىكى شەرت ھازىرقى يۆنىلىشتىن قارىغاندا، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى كورېيە يېرىم ئارىلىدىن چېكىندى دەۋاتقىنىڭىز، ھازىر يالتا يىغىنىنىڭ يىراق شەرق ئىستراتېگىيىسى گۇمران بولۇشنىڭ بوسۇغىسىغا كەلدى بۇ ئىشلار. يىراق شەرق ئىستراتېگىيىسى يالتا يىغىنىنىڭ گۇمران بولۇشنىڭ بوسۇغىسىغا كەلدى بۇ ئىشلار. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ياق دېيەلمەيدىكى، مۇشۇنداق تەرەققىيات بولىدىغان بولسا، ياپونىيەنىڭ تۆت ئارالىنىمۇ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ياپونىيەنىڭ قولىغا تاپشۇرىدۇ، ۋەتەن. شۇنداق داۋاملىشىپ، شۇنداق تەرەققىي قىلىپ كېلىدىغان بولسا، يالتا يىغىنىدا ئېغىزغا ئېلىنغان، قولغا قويۇلغان ۋە يەر شارى خاراكتېرلىك ئىستراتېگىيەلىك سىياسەتنىڭ بىر ۋىنتىسىگە، يەنى سەلبىي ۋىنتىسىگە قۇربان قىلىۋېتىش، بەدەل قىلىپ تۆلەش ۋىنتىسىگە ئايلانغان ئۇيغۇرىستان مەسىلىسىمۇ ئەمدى ئۆز ھالىغا قايتىپ كېلىشى كېرەك، ۋەتەن. قايتىپ كېلىدۇ دەپ ئىشەنچ بىلەن ئېيتىمىز. چۈنكى 80 يىللىق تارىخنىڭ يىراق شەرق ئىستراتېگىيىسى، ياۋروپا ئىستراتېگىيىسى، كەتتى بېرلىن تېمى بىلەن يىراق شەرق ئىستراتېگىيىسى، ئەمدى كېلىمىز. ياپونىيەنىڭ بەلكى شىمالدىكى تۆت ئارالدىن باشلىنىدۇ ياكى كورېيە يېرىم ئارىلىدىن باشلىنىدۇ، ۋەتەنداش. شۇڭا بۇ يەردە جۇڭگونىڭ ئەسلىسى قانداقلا تەيۋەن بوغۇزى توغرىلىق ئەنسىرەۋاتقان ۋە ياكى تەيۋەن ئارالى توغرىلىق ئەنسىرەۋاتقان مەسىلە ئەمەس. ئەمدى بۇ يەردە گەۋدىلىك ھالدا بۇ ئاسىيادا كىم ھۆكۈمران؟ جۇڭگو ئاسىيادىكى ھۆكۈمرانلىقىنى تىكلەيمەن دەپ شۇنچە زامان تىرىشچانلىق كۆرسىتىپ كەلدى، 76 يىل. ئاخىرقى ھېسابتا جۇڭگو ئاسىيادا ھۆكۈمرانلىقىنى تىكلەش ئەمەس، بۈگۈن ھۆكۈمرانلىقىنى تىكلىمەكچى بولغان مۇشۇنداق نىيەت ئىقبالىدىنمۇ ئايرىلىپ قالدى. جۇڭگو كومپارتىيە شۇنىڭدا ئايرىلىپ قالدى، ۋەتەنداش. ھازىر شۇڭا بۇنىڭ ئالدىدىكى مەسىلىلەرنى بىز خىتايغا بىر-بىرلەپ ئوتتۇرىغا قويۇپ، سىلەرنىڭ ئالدىڭلارغا تاشلاپ كەلدۇق. بۈگۈن ئەمدى بۇ تەيۋەن بوغۇزى، تەيۋەنگە ھۆكۈمرانلىق قىلىش، تەيۋەننى ئەكېلىپ جۇڭگوغا قوشۇۋېلىش، بۈيۈك بىرلىكنى ياكى دايىتوڭ، داخياتوڭ دېگەنلەرنى ئەمەلگە ئاشۇرۇش، بۇ جۇڭخۇانىڭ غايىسى قىلىش ۋە قۇدرەتلىك بىر ئىمپېرىيە قۇرۇش. لېكىن دۇنيادا ئەينى ۋاقىتتا 1997-يىلى 7-ئاينىڭ 1-كۈنى ئەنگلىيەنىڭ ۋەزىرى ساچېر خانىم، ھازىر دۇنيادا ئىمپېرىيەلەر يىمىرىلىۋاتىدۇ، لېكىن جۇڭگو ئىمپېرىيە قۇرۇۋاتىدۇ دېگەن ئىدى، ۋەتەنداش. دېمەك، ئاخىرقى ھېسابتا جۇڭگومۇ ئىمپېرىيە قۇرالمايدىغان، جۇڭگو ئىمپېرىيەسىمۇ يىمىرىلىدىغان بىر ۋەزىيەتكە كەلدىڭىز دېگەن گەپ، ۋەتەنداش. كورېيە يېرىم ئارىلىدىن ئامېرىكا قوشما شتاتلىرى ئەسكىرىي قىسىملىرىنى چېكىندۈردى دېگەن گەپ مانا مۇشۇ. پاكىت بىلەن سۆزلەۋاتىمەن، ۋەتەندىشىم. چېكىندى دېگەن گەپ يالتا سىستېمىسىنىڭ يىراق شەرق ئىستراتېگىيىسىنىڭ تەقدىرى. بۇ تەقدىرنىڭ ئىچىدە مەزلۇم مىللەت، مەھكۇم مىللەت ئۇيغۇرلارنىڭ ھاياتى بار دېگەن. تارىخى بار دېگەن گەپ. دۆلەت قۇرۇش تارىخى بار ۋە يوقىلىپ كېتىش تارىخى بار دېگەن گەپ. ئوتتۇرا ئاسىيادا قۇدرەتلىك ئارمىيەنى مارشقا دەسسەتكەن مىللەت ئۇيغۇر خەلقى شۇ ۋاقىتتا شۇ دۆلىتىدىن ئايرىلىپ قالدى. بۈگۈن ئەمدى مۇشۇ يۆنىلىشتە پىرېزىدېنت دونالد ترامپنىڭ دۇنياۋى سىياسىتى تۈنۈگۈن ياۋروپا، ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا شەرق، بۈگۈن ئاسىيا، شەرقىي شىمالىي ئاسىياغا كېلىشى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ يەر شارى سىياسىتى، ئاسىيادا ئېلىپ كەلگەن بۇ ئۆزگىرىش، ئۇنىڭدىن كېيىنكى يۈز بېرىدىغان ئۆزگىرىشنىڭ ئىچىدە ئۇيغۇرىستان مەسىلىسىمۇ بار. ئۇيغۇرىستان مەسىلىسىمۇ بار. دېگەن گەپ، ۋەتەنداش. مەن شۇ توغرىدا كىچىككىنە بىر ماقالە يازغانتىم. ئۇ ماقالەم 2008-يىلى 11-ئاينىڭ 28-كۈنىدە نيۇ يورك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى دەپ ئاڭلىدىم، ئۆزۈم بىلمەيمەن. ئاندا ئامېرىكا ۋاشىنگتون ۋاقىت گېزىتىدە، ۋاشىنگتون ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. ئۇنىڭغا قويۇلغان ماۋزۇ يالتادىن ئېشىپ قالغان چاڭ-توزاڭلار. بۇ چاڭ-توزاڭلار دەپ قويغىنى سەل ئېغىر كەلدى ماڭا، ماۋزۇنى ئاشۇنداق قويغىنى ماڭا سەل ئېغىر كەلدى. قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، يالتا يىغىنىدىن ئېشىپ قالغان چاڭ-توزاڭلار دەپ ۋاشىنگتون ۋاقىت گېزىتىدە ئىنگلىزچە ئېلان قىلغان ئىدى، ۋەتەنداش. ھازىرقى يۈز بېرىۋاتقان، كېلىۋاتقان تەرەققىياتىغا ئېيتقاندا، ۋەزىيەتنىڭ تەرەققىياتىنى ئېيتقاندا، بىز ئۇ ماڭىدىغان تەرەپلەرنىڭ ھەممىسىنى مېڭىپ بولدۇق دەيلى. دۇنيا خەلق قاتارىدا. چۈنكى يېتەكچى بولۇپ، باشلامچى بولۇپ مېڭىۋاتقان بۈگۈنكى ھۆكۈمەت ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ سىياسىتى. ھازىر ئەمدى خىتاينىڭ ئەنسىرەۋاتقان نېمىنى نەچچە كۈندىن بېرى تەيۋەن بوغۇزىغا ئۆزىمىز قامىلىپ قاپتۇق، ۋەتەنداش. ۋەزىيەت توغرىسىدا سۆزلەيمىز دەپ تەيۋەن بوغۇزىغا قامىلىپ قاپتۇق. مەسىلە ئۇنداق ئاددىي ئەمەس. مەسىلە ئۇنداق ئاددىي ئەمەسكەن. ئاسىيادا ياپونىيەنىڭ باش كۆتۈرۈشى ۋە ئاسىياغا قارىتىلغان، ھىندى تىنچ ئوكيان ئاسىياغا قارىتىلغان يالتانىڭ يىراق شەرق ئىستراتېگىيىسى يىمىرىلىش دەۋرىگە كىرىپ كەلگەندە، جۇڭگولۇقلار ئولتۇرالامدا؟ ئولتۇرالامدا؟ كۆك تىكەننىڭ ئۈستىدە ئولتۇرۇپتۇ ھازىرغىچە. شۇڭا بۈگۈن جۇڭنەنخەيدە يۈز بېرىۋاتقان ئۇنى قولغا ئېلىش، ئۇنى باستۇرۇش، ئۇنى مەخپىي ئۆلتۈرۈش، ئۇ ئارمىيە گېنېرالىنى قولغا ئېلىش، ھەتتا ئىككى نەپەر دۆلەت مۇداپىئە مىنىستىرىغا ئۆلۈم جازاسى ئېلان قىلىش، لى شاڭفۇ، لى شاڭفۇ يەنە بىرسى كىم ئىدى؟ ۋېي پىڭخې. ۋېي پىڭخې، لى شاڭفۇ ئىككى دۆلەت مۇداپىئە مىنىستىرىگە ئۆلۈم جازاسى بېرىش. مەن شۇ ۋاقىتتا مۇشۇ لېكسىيەنى سىلەرگە سۆزلىگەندە، دۇنيادا قايسى دۆلەت ئۆزىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرىگە ئۆلۈم جازاسى بېرىدىغان ئىش بار دەپ سوئال قويغانتىم سىلەرگە، ۋەتەنداش. ھازىرقى ۋەزىيەتنىڭ جىددىيلىكى ئەمدى شۇ دەرىجىگە يەتكەنكى، بۈگۈن مىڭجىڭ، يەنى ئەينەك تېلېۋىزىيەسى ئېيتقاندەك، جۇڭنەنخەي، رەئىس شى جىنپىڭ ئامېرىكىنى زىيارەت قىلسا نېمىدىن ئەنسىرەيدۇ دېگەندەك، بۇ ئىشلارنى سىز، بىز ئەمەس، ھازىر بىلىپ تۇرۇۋاتقان جۇڭنەنخەي. مۇشۇ يەرگە كەلدى. ئاندىن مۇشۇنىڭ ئىچىدە سىزگە بۇنىڭ خەۋەرنى، يازما خەۋەرنى ئېيتىشتىن بۇرۇن، يەنە بىر خەۋەرنى سىزگە يەتكۈزۈپ قوياي. بۇ خەۋەرمۇ ئەجەبلىنىدىغان خەۋەر. ئۇنىڭ ئۈستىگە جىددىي خەۋەر دەپ قارايمەن مەن بۇنى. نېمە دەڭ، قاراڭ، ئاڭلاڭ. ئېكران. چېن جىنىڭ شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا نۇقتىدا تۇرۇشقا ئەۋەتىلدى. خۇ جىنتاۋ، ۋېن جياباۋ گۇرۇھى قايتىدىن ئوتتۇرىغا چىقتى. فېڭ لىيۈەننىڭ كونا ئۇۋىسىنى، خىيانەتچىلىك قىلىدىغان ئۇۋىسىنى تەكشۈرۈشكە باشلىدى. بۇ قەيەر؟ شىنجاڭ. ھازىر فېڭ لىيۈەن، رەئىس شى جىنپىڭنىڭ ئايالى فېڭ لىيۈەن، ما شىڭرۇي ئىككىسى بىرلىشىپ خىيانەتنى شىنجاڭدا قىلغان گەپ. مەن بىر قېتىم ئېيتتىم، شۇ يەردە خىيانەت قىلالايدۇ، باشقا يەردە خىيانەت قىلالمايدۇ دەپ. چۈنكى بۇ ئۇيغۇر مىللىتىنىڭ ئاپتونوم رايونى. بۇ يەردە ئۇيغۇر مىللىي كادىرلار دەپ ئاتىلىدىغان كادىرلار بار. بۇ يەردە ئەھۋال مۇرەككەپ، مۇرەككەپلىكى ئارتىپ قويۇپ تۇرۇپ، بۇ يەرگە يېتىپ كەلگەن گۇبېرناتور، ئۇ سېكرېتار، بۇ سېكرېتار دېگەنلەر قولىغا كەلگەننى خالىغاننى قىلىدىغان يەر. مەن دېدىم، شۇ ۋاقىتتا ما شىڭرۇي مالىيەدىن، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم مالىيەسىدىن 300 مىليارد يۈەن ئېلىپ چىقىپ، بىر شىركەتكە تاپشۇرۇپ، ئۇ شىركەت ئارقىلىق شى جىنپىڭنىڭ ئايالى فېڭ لىيۈەننىڭ قولىغا تاپشۇردى دەپ مەن سىزگە لېكسىيە سۆزلىدىم. بۈگۈن ھازىر ما گەپنى يەنە ئىككى خىل تەھلىل قىلىمىز. نېمە دەيدۇ؟ چېن جىنىڭ دېگەن كىم؟ چېن جىنىڭ دېگەن جۇڭگو بىخەتەرلىك مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى. قوشۇمچە سىياسىي قانۇن كومىتېتىنىڭ رەئىسى. مەن شۇنداق بىلىمەن، ئۇ كىشى چېن جىنىڭ دېگەن كىشى مۇشۇ كىشى. مۇشۇ كىشى. چېن جىنىڭ دېگەن بۇ كىشى ئەينى چاغدا 2023-يىلى 3-ئاينىڭ 20-كۈنلىرى ئەتراپىدا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن موسكۋاغا زىيارەتكە بېرىپ، شى جىنپىڭ قايتىپ كېلىپ، چېن جىنىڭ دېگەن بۇ كىشى موسكۋادا 15 كۈن تۇردى. بۈگۈن شۇ چېن جىنىڭ ھازىر مەركەزدىن، بۇ يەردە خۇ جىنتاۋ دەپتۇ، ۋېن جياباۋ دەپتۇ، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، يەنى شىنجاڭغا ئەۋەتىلدى، نۇقتىدا تۇرۇشقا ئەۋەتىلدى دېدى. بۇ يەردە گەپ پارىخورلۇق مەسىلىسىلا ئەمەس. بۇ يەردە گەپ ما شىڭرۇينىڭ ئۇۋىسىنى كوچىلاش ئەمەس. ياكى ما شىڭرۇيغا مۇناسىۋەتلىك شى جىنپىڭ ئائىلىسىنىڭ خىيانىتىنى تەكشۈرۈشلا ئەمەس. بۇمۇ بەلكى قوشۇمچە بولۇشى مۇمكىن. بۇ يەردە چوڭ بىر ئىش بار، ۋەتەن. چوڭ بىر ئىش بار. چېن جىنىڭ ھازىرقى گۇبېرناتور، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ گۇبېرناتورى چېن شياۋجياڭ بىلەن سېلىشتۇرسىڭىز ئوخشاش ئادەم. ئىككىلىسىنىڭ ئىسمى ئوخشاش ئىكەن، چېن ئىكەن. بۇسى چېن جىنىڭ ئىكەن، ئۇسى چېن شياۋجياڭ ئىكەن، ئوخشاش خىتاي. لېكىن بۇ يەردە بىر پەرق بار. چۈنكى ئۇ، سىز ئىنكار قىلسىڭىزمۇ، ھازىر گۇڭچەنداڭ كومپارتىيە ھاكىمىيىتىنى سىز، بىز ئىنكار قىلساقمۇ، ئىنكار قىلغان بۇ ئىشنىڭ ئۆزى بۇ بەرىبىر بۇت. ئۇ يەنىلا بۇت. يەنى دېگىنىم، ئۇ بۇت دېگىنىم يەنىلا ئۇنىڭ قولىدا ھوقۇق بار، ئۇنىڭ قولىدا كۈچ بار، ئۇنىڭ قولىدا ئارمىيە بار. ئۇ تىبەتكە ۋە ئۇيغۇرىستانغا يەنە داۋاملىق، ھازىرغىچە داۋاملىق، جۇمۇ، ھازىرغىچە داۋاملىق ھۆكۈمرانلىق قىلىپ كەلدى. شۇڭا ئۇنى نېمە دەيمىز؟ چىنجىنىڭ مەركەزدىن كەلدى. بۇ يەردە بىر نوپۇز بار، ۋەتەنداش. مەركەزدىن قەيەرگە كەلدى؟ شىنجاڭدا نۇقتىدا تۇرۇپ ئىشلەشكە كەلدى. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا نۇقتىدا تۇرۇپ ئىشلەشكە كەلدى. نېمە ئىش؟ پەقەتلا خىيانەتچىلىكما؟ ئىككىنچى، بۇنى خۇجىنتاۋ، ۋېنجياباۋ ئەۋەتتى دەيدۇ، شۇنداق ئىش بارما؟ ئەگەر بۇ ئىككىسى شى جىنپىڭ ئەۋەتكەن بولسىچۇ؟ ئۇ ئىناۋەتسىز. چۈنكى چىنجىنىڭ ئەگەر خىيانەتچىلىككە قارشى تەكشۈرۈش ئېلىپ بېرىۋاتقان بولسا شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا، ئۇ خىيانەتچىلىك ما شىڭرۇي بىلەن شى جىنپىڭنىڭ ئايالى پېڭ لىبەننىڭ ئىشى بولۇپ چىقىدۇ. بۇ ئىشقا، بۇنى تەكشۈرۈشكە شى جىنپىڭ چىنجىنىڭنى شىنجاڭغا ئەۋەتىدۇ دەيدىغان گەپ بارمۇ؟ يوق. چىنجىنىڭ ھازىر ۋېنجياباۋ بىلەن خۇجىنتاۋنىڭ ئادىمى دېيىشكە بولىدىغان ئاساس بارمۇ، ۋەتەنداش؟ سىزنىڭ ئاساسىڭىز بار، مېنىڭ ئاساسىم بارمۇ؟ يوق. چۈنكى ۋېنجياباۋ بىلەن خۇجىنتاۋ ھاكىمىيەت سىرتىدىكى ئادەملەر. ھېچقانداق ھوقۇقى يوق ئۇلار. پەقەت ھېلىقى ئورگاننى قۇردى. مەركەزدە كۈن تەرتىپنى مۇھاكىمە قىلىش ئورگىنى ياكى پونكسىيىسى دەپ ھېلىقىنى، ئۇ ھوقۇقلۇق ئورگان ئەمەس. ۋاكالەتلىك ئورگان. مۇرەككەپمىكەن؟ ئىش مۇرەككەپمىكەن، ۋەتەنداش؟ چىنجىنىڭ، دېمەك، چىنجىنىڭ كەلدى. ئۇ چېن شياۋجياڭ بىلەن ئوخشاش. بۈگۈن شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا خىزمەت تەكشۈرىدۇ. نېمە دېگەن چىرايلىق گەپ. ئۇ زادى نېمە ئىش قىلىدۇ؟ ئادىتىمىز بويىچە ئۇيغۇرلارنى باستۇرىدۇ، ئۇيغۇرلارنى يەنە قولغا ئالىدۇ. ئۇيغۇرلارنى يەنە گازارمىغا سولايدۇ. يىغىۋېلىش لاگېرىغا قامايدۇ. بۇ ئادەتتىكى سۆزلەر، ئېيتىپ كېلىۋاتقان سۆزلىرىمىز بۇ. ھازىر يەنە شۇنى تەكرارلىشىمىز مۇمكىن، يەنە شۇنداق دېيىشىمىز مۇمكىن. چىنجىنىڭ شۇڭا مۇشۇنداق گەپ. شۇلىما؟ ۋەزىيەت بۇنىڭغا ئۇنىمايدۇ، ۋەتەنداش. چىنجىنىڭ نېمە ئۈچۈن، نېمە مەقسەتتە شىنجاڭغا ئەۋەتىلدى؟ مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ئەۋەتىلدى. بۇ كىشىنىڭ سالاھىيىتى جۇڭگو كومپارتىيەسى بىخەتەرلىك نازارىتى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى، جۇڭگو كومپارتىيەسى سىياسىي قانۇن كومىتېتىنىڭ مۇدىرى، ۋەتەنداش. شىنجاڭغا ئەۋەتىلدى. چىنجىنىڭ ئەپەندى، چېن شياۋجياڭ ئەپەندى، مەن شۇنى ئېيتىپ قويايكى، 1999-يىللاردا، ۋاي، 1969-يىللاردا ئۇيغۇرلارنىڭ تىلىدا خىتاي قاچتى ۋەقەسى جۇڭگو كومپارتىيەسى ۋە ھۆكۈمەتنىڭ ئاغزىدا، نامىدا شۈ جۇڭجۈچىلارغا قارشى تۇرۇش ۋەقەسى. ماۋزېدۇڭنىڭ شوئارىدا، داداۋ شىنشاخۇاڭ، يېڭى چار پادىشاھنى يوقىتايلى دەپ شوئار توۋلىغان ۋاقىتلاردا، خىتاي كومپارتىيەسىنىڭ ئارمىيە تەرەپ بولسۇن ياكى مەخپىي ئىشلار تەرىپىدە بولسۇن، قاراماي نېفىتلىكىنى پارتلىتىش، مايتاغ نېفىتلىكىنى پارتلىتىش، ھەر بىر زاۋۇتلارنىڭ ئاستىغا بومبا قويۇلغان، ۋەتەنداش. بۇ شەھەردىكى خىتايلار ئۆزلىرى قېچىش، بومبا قويۇپ قويۇپ، مايتاغ قاراماي نېفىتلىرىگە ئۆزلىرى قېچىش. مۇشۇنداق پىلانلىغان، مۇشۇنداق ئورۇنلاشتۇرغان. كېيىن ھەرىكەتتىن كېيىنلا شۇ بومبا قويغان ئىشنى، ھەرىكەت دېگەن سىياسەتنىڭ بىر دەقىقە ئىچىدىكى ئۆزگىرىشى جۇمۇ. شۇ بومبا قويغان ئىشنى پاش قىلىپ، يۇقىرىغا، يۇقىرىدىن ئەسكىرىي قىسىملار بومبا تازىلاش ئادەملىرىنى ئەۋەتىپ، قايتىغا مايتاغ قاراماي نېفىتلىكىگە قويۇلغان بومبىلارنىڭ ھەممىسىنى يىغىشتۇرۇۋالدى. خىتاي بۇزغۇنچىلىق قىلىش، ھازىر بۇ بۇزغۇنچىلىق مىللەتكە، ئۇيغۇرغا قارىتىلدى. ئۇيغۇرنىڭ جىسمانىيىتىگە قارىتىلدى. ئۇيغۇرنىڭ مەدەنىيىتىگە قارىتىلدى. ئۇيغۇرنىڭ ئىچكى ئورگانلىرىغا، ئەزالىرىغا قارىتىلدى. ئۇيغۇرنىڭ ئاسسىمىلياتسىيە قىلىنىشىغا قارىتىلدى. ئۇيغۇرنىڭ ياشاش ھوقۇقىغا قارىتىلدى. ھەممىنى دەپ باقتۇق. سىياسەت ساھەسىدە دەيدىغان ھەممە گەپنى دېدۇق. گەپ قىسقىسى، خىتاي ئۇيغۇرنى يوقىتىشقا قاراتتى. سىياسىتىنى ئۇيغۇرنى يوقىتىشقا قاراتتى. بۇنداق ۋاقىتتا ھازىر چىن جىنىڭ شىنجاڭدا يەنە نۇقتىدا تۇرۇپ تەكشۈرىدىغان بولسا، نېمىنى تەكشۈرىدۇ؟ مۇشۇ يەردە گەپ تازا ئايدىڭ ئەمەس، لېكىن ئەھۋال باشقىچە، ۋەتەنداش. مەن ئۆزۈم ئادىتىم بويىچە دېمەيمەن بۇنى. مانا باشتا ئېيتتۇق، ئۇ خىيانەتچىلىكنى تەكشۈرۈۋاتىدۇ شىنجاڭدا دېسە، ئاقمايدۇ بۇ گەپ. خىيانەتچىلىكنى تەكشۈرىدۇ دېسىڭىز، ئاقمايدۇ بۇ گەپ. شۇنداق گەپ، ۋەتەنداش. ھازىر ئەمدى سىز مانا قىسقا خەۋەرلەرنىڭ ئۆزىنى ئاڭلىۋېتىڭ. بىرىنچى خەۋىرىمىز. ئېكراندا. چىن جىنىڭ شىنجاڭدا نۇقتىدا تۇرۇشقا ئەۋەتىلدى. خۇ جىنتاۋ، ۋېن جياباۋ گۇرۇھى قايتىدىن ئوتتۇرىغا چىقتى. فېڭ لىۋەن، شى جىنپىڭنىڭ ئايالىنىڭ كونا ئۇۋىسىنى تەكشۈرۈشكە باشلىدى. خىيانەت قىلىش ئۇۋىسىنى تەكشۈرۈشكە باشلىدى. چىن جىنىڭ شىنجاڭدا نۇقتىدا تۇرۇشقا ئەۋەتىلدى. ئەسلى ماۋزۇ. جۇڭگودا چېگرانى قامال قىلىش باشلاندى. چېگرانى قامال قىلىش باشلاندى. جىڭيۈەن لېكسىيەلىرى 24 مىنۇت ئىلگىرى، 8-ئاينىڭ 22-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، قىزىل ئىككىنچى ئەۋلاد ئارمىيە ئاستا-ئاستا بېيجىڭنىڭ ئەتراپىنى تىزگىنلىدى ۋە جۇڭنەنخەينىڭ ئەتراپىدىكى مۇھىم نۇقتىلارنى تىزگىنلىدى. شى جىنپىڭنىڭ ئارمىيەنى تىزگىنلەشى ئاران قېلىپ قالغان كۈچى ئاستا-ئاستا ئاجىزلىشىشقا باشلىدى ۋە يىمىرىلىشكە باشلىدى. شى جىنپىڭنىڭ قولىدىكى ئەسكىرىي ھوقۇق. خولىرېن تور بېتى، 8-ئاينىڭ 23-، 4 سائەت ئىلگىرى. ئېكراندا ئارمىيە قالايمىقانچىلىقتىن پايدىلىنىپ بېيجىڭغا كىردى. 10-ئايدا شى جىنپىڭنى ۋەزىپىنى تاپشۇرۇشقا قىستايدۇ. پېشقەدەملەر 10-ئايدا شى جىنپىڭنى قانداق بىر تەرەپ قىلىدۇ؟ ۋەنۋى تىۋى، 8-ئاينىڭ 23-كۈنى، 4 سائەت ئىلگىرى. يۇتۇب. ئېكراندا، تۈگىدى ئۇ. ئىشەنچلىك خەۋەر. ئاشۇ ماۋزۇ قويغۇچىنىڭ گېپى جۇمۇ، ماۋۇ ئىشەنچلىك خەۋەر دېگەن مېنىڭ گېپىم ئەمەس. ئىشەنچلىك خەۋەر، شى جىنپىڭ ناھايىتى زور يول قويدى. كېلەر يىلى پېنسىيەگە چىقىدۇ. ۋەزىر لى چاڭغا ھوقۇق ئۆتكۈزۈپ بېرىدۇ. تەنقىد، سۇ شاخۇ، 8-ئاينىڭ 22-كۈنى يۇتۇب. ئەمەلدارلار بىلەن سودىگەرلەر تىل بىرىكتۈرۈپ دەيدىغان بۇ ئاتالغۇ ئەمدىلىكتە ئەمەلدارلار بىلەن سودىگەرلەر بىرلىشىپكە ئۆزگەردى. بۇرۇن خىيانەتچىلەر توغرىسىدا گەپ بولسا، ئەمەلدارلار بىلەن سودىگەرلەر، نېمە دېدى؟ ئەمەلدارلار بىلەن سودىگەرلەر تىل بىرىكتۈرۈپ، ئەمدى بۇ قېتىم ئەمەلدارلار بىلەن سودىگەرلەر بىرلىشىپ. دېمەك، جۇڭگو كومپارتىيە سىياسىي ھاكىمىيىتى ئۆزى تەربىيەلىگەن، يېتىشتۈرگەن، ھازىر يېتىشتۈرۈپ تۈنۈگۈن ئاغدۇرۇپ تاشلاپ، مۇددەتسىز قاماق جازاسى بەرگەن خېندا شىركىتى. بۇنىڭغا قاتناشقان ئادەملەرنىڭ ھەممىسى بانكىرلاركەن، ۋەتەنداش. چوڭ-چوڭ بانكىلار. پۇلنى بانكىدىن ئېچىقىپ، بۇنىڭ قەرز بەرگەن ئىكەن، ۋەتەنداش. بۇ پۇلنى ئۆزىنىڭ شىركىتى نامىدا ئايلاندۇرغان، ھېلىقىدەك قۇرۇلۇشلارنى سالغان. لېكىن پۇلنى ئۈلەشكەندە بولسا، ئاشۇلار بىلەن بىرلىكتە پۇل ئۈلىشىدىغان گەپ، ۋەتەنداش. بۇنىڭ بېشى خېندا شىركىتى. نېمە دېدى؟ جاڭ جيايۈن دېدىما؟ خېندا شىركىتى بېشى. ئۇنىڭ قۇيرۇقى ياكى بېشى جۇڭنەنخەي. مانا بىلىۋېلىڭ جۇمۇ. جۇڭنەنخەي دۆلەت دەرىجىلىك كادىرلار خىيانىتى. ئۇنىڭ قۇيرۇقى خېندا، خېندادىن تۆۋەن دەرىجىلىك كادىرلار خىيانىتى. بۇنى خېندا شىركىتىنى مەركەز قىلغان ھالدا جۇڭنەنخەيدىكى كادىرلارنىڭ خىيانەت قىلىش گۇرۇپپىسى، خېندا شىركىتى دېمەي، خىيانەت قىلىش گۇرۇپپىسى دېيىشكە بولىدۇ، ۋەتەنداش. ئارمىيە ھازىر 10-ئايدا شى جىنپىڭ، شەنشىدە خەۋەر تۈگىدىما؟ ئەمەلدارلار بىلەن سودىگەرلەر تىل بىرىكتۈرۈپ. ئەمدى كېلەيلۇق. ئازادلىق ئارمىيە بېيجىڭ شەھىرىنى تىزگىنلەپ بولدى. بەشىنچى ئومۇمىي يىغىندا شى جىنپىڭنى ھوقۇق تاپشۇرۇشقا زورلايدۇ. ئەسلى ماۋزۇ، ئارمىيە تەرەپ ئاۋاز چىقارماي بېيجىڭنى كونترول قىلىپ بولدى. بەشىنچى ئومۇمىي يىغىن ئەڭ ئاخىرقى ئۇلتىماتوم. شى جىنپىڭ سىياسىي ھەل قىلغۇچ ئۇرۇشقا دۇچ كەلدى. ھوقۇقنى تاپشۇرمايدىغان بولسا، چىئوسېسكونى بۇ يەردە خىتاي ئوبزورچىلار نېمە دەپ يېزىپتۇ؟ شىئوسېسكو. رۇمىنىيەنىڭ سېكرېتارى چىئوسېسكونىڭ تەقدىرىگە قالىدۇ. قىزىق نۇقتىلار 2 سائەت ئىلگىرى، 8-ئاينىڭ 22-كۈنى ئۆتۈپ. يەر شارى بويىچە پارتلاش نۇقتىسى ئاخىرى يېتىپ كەلدى. يەنە بىر خەۋەر. رۇڭيەن، 8-ئاينىڭ 22-كۈنى يۇتۇپ. نەزەر. يەر شارى بويىچە پارتلاش دېگەن ئىنقىلاب ئۈچۈن پارتلاش نۇقتىسى، خىيانەتكارلىق مەسىلىسى بويىچە پارتلاش نۇقتىسى، ئۆزگىرىش ھاسىل قىلىش بويىچە پارتلاش نۇقتىسى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئاسىيادا جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرىنى ھەل قىلىش بويىچە پارتلاش نۇقتىسى بۈگۈن قەيەر؟ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ۋە ئۇنىڭ ھۆكۈمرانلىقىدىكى دۆلەت. ھازىر يەر شارى بويىچە پارتلاش نۇقتىسى جۇڭگوغا يېتىپ كەلدى. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى خەۋەر، يەنە بىر خەۋەر، يېرىم كېچىدە جۇڭگو خەلقىگە مۇنداق بېشارەت بەردى. بۇلارنىڭ ھەممىسى ئەمدى ئاخىرلىشىدۇ. ھەقىقەتەن تېلېۋىزىيە مۇشۇنداق بېرىدۇ بېشارەتنى. جۈملە مەۋھۇم تۈزۈلىدۇ، ۋەتەنداش. بۇلارنىڭ ھەممىسى ئاخىرلىشىدۇ، كونكرېت ئېيتمايدۇ. دېمەك، شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن بېرى جۇڭگودا يۈز بېرىۋاتقان ئىشلارنىڭ ھەممىسى ئەمدى ئاخىرلىشىدۇ. بۇنى جۇڭگو مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى يېرىم كېچىدە پۈتۈن مەملىكەت خەلقىگە قويۇپ بەرگەن گەپ. دېمەك، شۇنىڭدىن قارىغاندا شى جىنپىڭنىڭ تەختتىن چۈشىدىغان ۋاقتىغا ئانچە ئۇزۇن قالمىدى. تەنقىد، سۇ شاۋخۇا، 8-ئاينىڭ 22-كۈنى يۇتۇپ. ئەمدى ماناڭلار ئېكراندا. بۇ قالتىس خەۋەر دەپ تەھلىل قىلدۇق، قىسقىچە تەھلىل قىلدۇق تېخى. ئېكراندا. ئامېرىكا كورېيە يېرىم ئارىلىدىن چېكىنىۋاتىدۇ. بارلىق كىشىلەر ھازىر شىمالىي چاۋشيەنگە قاراپلا قالدى. ياپونىيە زور بىر ئىش قىلدى. ئەسلى ماۋزۇ، ئامېرىكا كورېيە يېرىم ئارىلىدىن چېكىنىۋاتىدۇ. ياپونىيە ئامېرىكىنىڭ ئورنىغا ئۆتۈپ، كورېيە يېرىم ئارىلىغا كىرىپ كېلەمدۇ؟ مانا جۇڭگو كومپارتىيەسى قورقۇۋاتقان ۋە ئەنسىرەۋاتقان گەپ مانا مۇشۇ گەپ ئەمدى. ۋەزىيەت ۋە نەزەر، 8-ئاينىڭ 22-كۈنى يۇتۇپ ئۆتەمدە. خەۋەر، ئاڭلاشلارغا قارىغاندا، ئەسكىرىي قىسىملار بېيجىڭغا كىردى. 10-ئايدا شى جىنپىڭنى بىر تەرەپ قىلىدۇ ماۋزۇلۇق خەۋەر، 8-ئاينىڭ 22-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ خەۋەرنىڭ مەزمۇنىنى سىلەرگە سۆزلەپ بولدۇق، ۋەتەنداشلار. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت دونالد ترامپ قول سالدى. قىسقا خەۋەر، ھە؟ ئامېرىكىنىڭ پاراشيۇتچى قىسىملىرى تەيۋەنگە چۈشتى. تولۇقسىز، تۇيۇقسىز، كەچۈرۈڭلار، تۇيۇقسىز تەگلىك ئاشكارىلاندى. تەيۋەن مەسىلىسى نېمە؟ تەيۋەن بوغۇزى نېمە؟ شىمالىي كورېيە نېمە؟ چاۋشيەن نېمە؟ ۋە بۇ رايوندىكى ۋەزىيەت نېمە؟ دېمەك، تەگلىك ئاشكارىلاندى. بۇ ئەمدى يازما خەۋەردە كەلمىسە، بۇ قىسقا خەۋەرلەردە ئوتتۇرىغا چىقمايدۇ، ۋەتەنداش. تەگلىك ئومۇميۈزلۈك ئاشكارىلاندى. سۆھبەتلىشىش، سۆھبەتلىشىش ۋە شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈشنىڭ ھېچقانداق زۆرۈرىيىتى قالمىدى. شى جىنپىڭ بىلەن سۆھبەتلىشىشنىڭمۇ ھېچقانداق زۆرۈرىيىتى قالمىدى. شاۋلى مالىيەسى، 8-ئاينىڭ 22-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. شۇنداقتا شاۋلى مالىيەسىنىڭ گېپىگە، سۆزىگە ئىشىنىدىغان بولساق، رەئىس شى جىنپىڭ ۋاشىنگتوننى زىيارەت قىلىشنى ئەمەلدىن قالدۇرامدۇ؟ ئۇنداق گەپ چىقمىدى تېخى. ھازىر شاۋلى مالىيەسىنىڭ ئاغزىدىن چىقىۋاتىدۇ. بۇنى سىلەر ئويلاپ تەسەۋۋۇر قىلىپ باقساڭلار بولىدۇ، راست يالغانلىقىنى، ۋەتەنداش. ئەنە بۈگۈنكى ۋەزىيىتىمىز مانا مۇشۇ. بۇنىڭدىكى ئەڭ مۇھىم نۇقتا، پىرېزىدېنت دونالد ترامپ دېدى، بىز ئىران قۇرۇقلۇقىنى كونترول قىلىپ بولدۇق. ئىككىنچىسى، پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ ئاسىيا سىياسىتى، يەنى كورېيە يېرىم ئارىلى سىياسىتى، ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسىنى كورېيە يېرىم ئارىلىدىن چېكىندۈرۈش. بۇ ئەمدى 1989-يىل 11-ئاينىڭ 9-كۈنى يالتا سىستېمىسىنىڭ ياۋروپا ئىستراتېگىيىسى گۇمران بولغاندىن كېيىن، ئەمدى يېتىپ كەلگەن ئاسىياغا، ئاسىيادىكى يالتا سىستېمىسىنىڭ يىراق شەرق ئىستراتېگىيىسىنى گۇمران قىلىشنىڭ، يەنى ئىشىنىمىزكى، پىرېزىدېنت دونالد ترامپقا، خۇددى سىياسىيون گىنگرىچ ئېيتقاندەك، پىرېزىدېنت دونالد ترامپ 80 يىللىق تارىخنى ۋاراقلايدۇ، دۇنيا تارىخىنى. مەيلى ئۇ دۇنيانىڭ ئۇرۇش تارىخى بولسۇن، مەيلى مەدەنىيەت، مەرىپەت تارىخى بولسۇن، شۇنى ۋاراقلايدۇ دېگەن ئىدى. بۈگۈن ئەمدى ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى كورېيە يېرىم ئارىلىدىن چېكىندى دېگەن گەپ شۇ تارىخ ئاسىيادا ۋاراقلاندى. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئۆز قولى بىلەن ۋاراقلاندى.